ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. تالادا يامغۇر يېغىۋاتىدۇ، بۈگۈن ئۆيدە سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 5-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ۋەزىيەت. قالتىس ۋەزىيەت، ۋەتەنداش. نېمىشقا قالتىس ۋەزىيەت دەيمىز؟ تۈنۈگۈن 21-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى، ۋاشىنگتون ئاقساراي جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتىنى بەلگىلىدى. بۇ دېگەنلىك، ئەمدى ئوچۇق ئاشكارا خىتاي بىلەن ھېسابلىشىمىز ياكى ئوچۇق ئاشكارا خىتايغا بېسىم ئىشلىتىمىز دېگەنلىكتۇر، ۋەتەنداش. ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى، جۇڭگو كومپارتىيەسى ھازىر پىلاندىكى خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇن لايىھەسىنى 28-كۈنى ھازىر بېيجىڭدا ئېچىلىۋاتقان خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئاۋازغا قويىدىغان بولدى. بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى شۇنداق دېدىكى، ئۆزىڭىزنى تۇتۇۋېلىڭ. بەلكى بۇنى دەرھال بىكار قىلىڭ. بولمىسا، بۇنىڭدىن كېلىپ چىقىدىغان ئاچچىق ئاقىۋەتلەرنى كۆرىسىز. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. ئاندىن ۋەزىيەتكە ئالاقىدار، مەسىلەن، ئاقساراي ئېلان قىلغان ئىستراتېگىيەلىك دوكلات، جۇڭگوغا قارىتىلغان ئىستراتېگىيەلىك دوكلاتنىڭ ئەڭ ئاخىرقى قىسمىدا ئۇيغۇر مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا نەزەربەند قىلىنغان ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەر مەسىلىسى تىلغا ئېلىندى. تەبرىكلەيمەن سىزنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنىڭ بىلەن بىللە تەبرىكلەيمەن ئامېرىكا خەلقىنى، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھەمدە پىرېزىدېنت ترامپ ۋە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنى تەبرىكلەيمىز. ئۇيغۇر ۋەتەنداش. مەن تۈنۈگۈن سىلەرگە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ دوكلاتىنى بۈگۈن تەييارلاپ كېلىمەن دېگەنتىم، لېكىن ئەڭ ئاخىرىدا بىر ئېھتىماللىققا يول قويدۇم، ۋەتەنداش، شۇنداقمۇ؟ ۋەزىيەت ئۆزگىرىپ كەتسە، بىز سۆزلەيدىغان لېكسىيەلەرنىڭ مەزمۇنىمۇ ئۆزگىرىپ كېتىدىكەن دېدىم، بۈگۈن دەل شۇنداق بولدى. دۆلەت ئىشلار كاتىپىنىڭ سۆزلىگەن نۇتقىدىكى بەزى مەزمۇنلارنى بۈگۈن ئىستراتېگىيەلىك سىياسىي دوكلاتقا ئېلىپ كىرىپتۇ، شۇڭا ئۇنى قالدۇرۇپ قويۇپ تۇردۇم. يەنە بىر ۋاقىت كەلگەندە مەن ۋەتەنداشلارغا سۆزلەيمەن. ئەمدى بۈگۈن ۋىرۇس ئاپىتى، خىتاي پەيدا قىلغان ۋىرۇس ئاپىتىنىڭ دۇنياۋى ئەھۋالى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىدىكى ئەھۋالى توغرىسىدا CNNنىڭ مەلۇماتىنى ۋەتەنداشلارغا يەتكۈزىمىز. بۈگۈن دۇنيا بويىچە 5,128,492 نەپەر كىشى ۋىرۇس بىلەن يۇقۇملاندى. 333,489 نەپەر كىشى ۋىرۇس ئاپىتى بىلەن ۋاپات بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا بۈگۈن 1,577,758 نەپەر كىشى ۋىرۇس بىلەن يۇقۇملاندى. 94,729 نەپەر كىشى ۋىرۇس ئاپىتى كېسىلى بىلەن ۋاپات بولدى. ئامېرىكىنى ئۆزۈڭ ساقلا، ئاللا. دۇنيا خەلقىنى ئۆزۈڭ ساقلا، ئاللا. ئۇيغۇرلارنى ئۆزۈڭ ساقلا، ئاللا. ئەمدى رەسمىي بۇ خەۋەر بۈگۈن 22-كۈن، يەنى 5-ئاينىڭ 22-كۈنى ۋاشىنگتون شەرق ۋاقتى سائەت 10دىن 41 مىنۇت ئۆتكەندە بېرىلگەن مەلۇمات. ئەمدى ۋاشىنگتون يەنە ئاقسارايدا ئېلان قىلىنغان جۇڭگو ئىستراتېگىيەلىك سىياسىتىنى، يېڭى ئىستراتېگىيەلىك سىياسىتى توغرىسىدىكى دوكلاتنى تونۇشتۇرۇش شەكلىدە سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز. ئۇنىڭ پۈتۈن تېكىستى ئاللا خالىسا يېتىپ كەلگەندە ۋەتەنداشلارغا يەنە باشقىچە يەتكۈزىمىز. ماۋزۇ مۇنداق. جۇڭگو كومپارتىيەسىگە قاتتىق زەربە بېرىپ، ۋەھشىي، ياۋۇز بۇ ھاكىمىيەت دېدى. ئاقسارايدا يېڭى جۇڭگوغا قارىتىلغان، كەچۈرۈڭلار، ئاقسارايدا جۇڭگوغا قارىتىلغان يېڭى ئىستراتېگىيەلىك سىياسەت ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 22-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەسلى ماۋزۇسى مۇنداق. ئاقساراينىڭ ئىستراتېگىيەلىك دوكلاتى. جۇڭگو بىلەن ئۇچرىشىش سىياسىتىمىز مەغلۇپ بولدى. جۇڭگونىڭ كېڭەيمىچىلىكىنى ئومۇميۈزلۈك چەكلەيمىز. ئاقساراي جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسەت بەلگىلەپ ئۆتكەن بىر نەچچە يىلدىكى جۇڭگو بىلەن ئۇچرىشىش سىياسىتىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى ئېتىراپ قىلدى. مەغلۇپ بولغانلىقىنى ئېتىراپ قىلدى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا قاراتقان سىياسىتىنى ئۆزگەرتىشنى قارار قىلىپ، ئوچۇق ئاشكارا بېسىم ئىشلىتىشنى تاللاپ ئېلىپ، جۇڭگونى ئىقتىسادىي، ھەربىي ئىشلار ۋە سىياسەت بويىچە كېڭەيمىچىلىك قىلىشىنى چەكلەيدىغان بولدى. جۇڭگونىڭ ئىقتىسادىي، ھەربىي ئىشلار ۋە سىياسەت بويىچە كېڭەيمىچىلىك قىلىشىنى چەكلەيدىغان بولدى. 20 بەتلىك ھۆججەتلىك بۇ دوكلاتقا مۇنداق ئىسىم قويۇلدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى. بۇ دوكلاتقا مۇنداق ئىسىم قويۇلدى، ۋەتەنداش، بۇنى تەكرارلايمىز دەڭ ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى. بۇ سىياسەت دوكلاتىغا پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئىمزا قويۇپ، ئۈچىنچى كۈنى، يەنى چارشەنبە كۈنى، ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى چارشەنبە كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىگە يوللىدى. دوكلاتتا جۇڭگونىڭ ئىقتىسادىي سىياسىتى، ھەربىي ئىشلار تەرەققىياتى، يالغان ئۇچۇر، خەۋەر تارقىتىش پائالىيەتلىرى ۋە كىشىلىك ھوقۇق بويىچە قىلمىشلىرى قاتارلىق كۆپ ساھەلەر بويىچە سىياسەتلەرنى ئومۇميۈزلۈك، جۇڭگو سىياسەتلىرىنى ئومۇميۈزلۈك تەنقىد قىلدى دوكلاتتا. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيىتىنى ياۋۇز، ۋەھشىي ھاكىمىيەت دەپ ئاتىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيىتىنى ۋەھشىي، ياۋۇز ھاكىمىيەت دەپ ئاتىدى. ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەنداشلار، سەمىڭلارگە سېلىپ قوياي. ئەينى چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى رېگان، سابىق سوۋېتلار ھاكىمىيىتى ياۋۇز سىياسىي ھاكىمىيەت دېگەن. بۈگۈن دەل 21-كۈنى، 5-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتى ۋەھشىي، ياۋۇز ھاكىمىيەت دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دوكلات ئېلان قىلىشتىن بۇرۇن نۇتۇق سۆزلەپ، مەتبۇئاتلار نۆۋەتتە يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىشىغا كۆپ ئېتىبار بېرىپ، جۇڭگو كومپارتىيەسى پەيدا قىلغان خىرىسلارغا سەل قارىدى، دەپ كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: 1949-يىلدىن بېرى جۇڭگو ياۋۇز ۋە بىر ۋەھشىي ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىقى، يەنى كوممۇنىستلار ھاكىمىيىتىنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا تۇرۇپ كەلدى. بىر نەچچە ئون يىلدىن بېرى بىز سودا، پەن-تېخنىكا ئالماشتۇرۇش ۋە دىپلوماتىك ئۇچرىشىش ئارقىلىق جۇڭگونى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر سۈپىتىدە دۇنيا سودا تەشكىلاتىغا ئېلىپ كىردۇق. بۇ ھاكىمىيەت ئۆزگىرىپ، بىزگە ئوخشاش دېموكراتىك ھاكىمىيەتكە ئايلىنىدۇ، دەپ قارىدۇق. لېكىن بۇ ئۈمىدلىرىمىز رېئاللىققا ئايلانمىدى. جۇڭگو ئۆزگەرمىدى. كۆپچىلىك، بىز بېيجىڭنىڭ ئىدېئولوگىيە فورمۇلىلىرى ۋە سىياسەت ساھەسىدە غەربتىكى ئەركىن دۆلەتلەرگە دۈشمەنلىك بىلەن قاراشلىرىنىڭ دەرىجىسىنى تۆۋەن مۆلچەرلىدۇق. پۈتۈن دۇنيا ھازىر بۇ پاكىتلارنى كۆرۈپ تۇرۇپتۇ. ئامېرىكا قوشما شتات دۆلەت مەھكىمىسى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 5-ئاينىڭ 20-كۈنى 180 مىليون دوللار قىممىتىدە تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشنى تەستىقلىدى. بۇنىڭدا بىر ھېكايە باركى، ھۆرمەتلىك ۋەتەنداش، مۇشۇ نەچچە تال تورپېدو. مۇشۇ تورپېدونى سېتىپ بېرىش بىلەن جۇڭگونىڭ تەيۋەننى قورشاۋغا ئېلىش، سۇ ئاستى، دېڭىز ئاستىدا سۇ ئاستى پاراخوتلىرى ئارقىلىق تەيۋەننى قورشاۋغا ئېلىش لىنىيەسى مۇشۇ تورپېدو ئارقىلىقلا پۈتۈنلەي گۇمران بولىدىغان ئىشكەن. گەرچە ئۇرۇش دەۋرىگە كىرمەي تۇرۇپلا، مۇشۇ تورپېدو، سېتىپ بەرگەن تورپېدو ئارقىلىق پۈتۈنلەي گۇمران بولىدىغان ئىشكەن. ئامېرىكا تەرەپ 40 يىلدىن بېرى جۇڭگوغا قاراتقان ئۇچرىشىش سىياسىتىنىڭ نەتىجىسىدىن ئۈمىدسىزلەندى. دوكلاتتا جۇڭگودىن ئۈمىدسىزلەنگەنلىكى بىلدۈرۈلدى. ئۆتكەن 20 يىل ئىچىدە ئامېرىكا ئەگەر جۇڭگودا بازارنى ئېچىۋېتىشنى كېڭەيتىپ، جۇڭگوغا مەبلەغ سېلىشنى كۈچەيتىپ، جۇڭگونى ئامېرىكىنىڭ يۇقىرى پەن تېخنىكىسىغا ئىگە قىلىپ، جۇڭگوغا ھەربىي ئوفىتسېرلارنى تەربىيەلەپ بېرىدىغان بولسا، جۇڭگو ئەركىن دۆلەت بولۇپ ئۆزگىرىدۇ دەپ ھېسابلىغان. بىراق ئەكسىچە بولدىكى، جۇڭگو 1989-يىل تيەنئەنمېن ۋەقەسىدىن كېيىن تېخىمۇ مۇستەبىت دىكتاتور دۆلەتكە ئايلىنىپ، دۇنيادا ئۆزىنىڭ سىياسەت ئىدىيەلىرىنى بار كۈچى بىلەن تارقىتىشقا باشلىدى.